ناظرين صحت کاتي جي نگران صوبائي وزير ڊاڪٽر سعد خالد نياز ۽ سيڪريٽري صحت وچ ۾ هڪ سماجي اداري کي فنڊز ڏيڻ واري معاملي تي اختلاف چوٽ چڙهي ويا آهن. صحت کاتي جي نگران صوبائي وزير ڌرتي ٽي وي سان خصوصي ڳالهه ٻولهه ڪندي چيو آهي ته سيڪريٽري هيلٿ پاران کيس بار بار باء پاس ڪيو پيو وڃي. نگران صوبائي وزير وڌيڪ چيو آهي ته هو پي پي ايڇ I جي ڪارڪردگي مان پڻ مطمئن نه آهي، پي پي ايڇ I کي پنهنجي ڪارڪردگي وڌيڪ بهتر ڪرڻي پوندي. صحت کاتي جي نگران صوبائي وزير ڊاڪٽر سعد خالد نياز ڌرتي ٽي وي جي چيف رپورٽر شبير لاشاري سان خصوصي ڳالهه ٻولهه ڪئي آهي، اچو توهان کي ڏيکاريون. ناظرين اسان سان گڏ هن وقت صحت کاتي جو نگران صوبائي وزير ڊاڪٽر سعد خالد نياز صاحب موجود آهن، اچو ته ان سان ڳالهايون ٿا. ڊاڪٽر صاحب بڙي مهرباني آپ ني ٽائيم ديا. ڊاڪٽر صاحب آپ ڪي درميان اور آپ ڪي سيڪريٽري ڪي درميان اختلافات ڪي معاملات جو هين وو کل ڪر سامني آ رهي هين، آپ ني خط ڀي لکا چيف سيڪريٽري ڪو، آج ڪيبينيٽ ڪا اجلاس ڀي ٿا، ڪيا وو آپ ڪو باء پاس ڪر رهي هين واقعي؟ مين ني لک ديا هي جي خط مين اس مين بڙا صاف صاف لکا هوا هي. معامله يه ٿا ڪي جي ابي جب جو ابي ريسنٽ معامله ٿا اس مين ايڪ سمري گئي ٿي جب ميري پاس سي ايم هائوس سي لسٽ آئي جو ڪيبينيٽ ڪي ميٽنگ ڪي جو ايجنڊا ڪي تو اس مين مين ني ايڪ ايجنڊا ديکا جو مين ني جس ڪي باري مين مجھي خبر هي نهين ٿي تو پھر مين ني ان سي پوڇا مين ني ڪها ڀئي يه ايجنڊا ڪيسا هي ڪهني لگي آپ يهان ٿي نهين مين ني ڪها اڇا تو مين ني فائل منگوائي جب فائل منگوائي تو اس مين ان ڪي جو سگنيچر ٿي 29 دسمبر ڪي ٿي اور اس دن تو مين آفس مين آيا هوا ٿا تو ڪراچي مين ٿا اس ڪي بعد پورا هفته ڪراچي مين ٿا تو مين ني ڪها يار يه ڪيسي هو سڪتا هي جب مين ان سي پوڇا تو انهون ني مجھ سي صرف اتنا ڪها ڪي مجھي سي ايم ني ڪها ٿا بهرحال مجھي نهين پتا ڪي ان سي ڪها ٿا يا نهين ڪها ٿا وو ڊينائي ڪرين گي يا نهين ڪرين گي ليڪن ظاهر هي خود سي هيلٿ سيڪريٽري ني يه اگر يه قدم اٺايا تو اس ڪي اس ڪو اس ڪا ڪوئي نا ڪوئي تو اس ڪا ايڪشن هونا چاهيي نا تو مين ني چيف سيڪريٽري ڪو يهي لکها هي ڪي يه بلڪل يه ڪوئي غلطي نهين ٿي يه انٽينشنل ٿي اور جو چيز جان بوجھ ڪي ڪي جائي اور غلط ڪي جائي رول ڪي خلاف ڪي جائي ظاهر هي وو نهين هي ايڪسيپٽيبل اور يهي آج ڪيبنٽ مين هوا تو ڪيبنٽ مين چيف سيڪريٽري صاحب ني خود هي اس ڪو ڪهه ديا ڪي يه ڪيونڪه رول ڪي خلاف ورزي سي هوا هي تو اس سمري ڪو جو هي وو پريزنٽ نهين ڪر سڪتي. ناظرين توهان صحت کاتي جي نگران صوبائي وزير ڊاڪٽر سعد خالد نياز جون ڳالهيون ٻڌيون جنهن جو چوڻ هو ته هن جي کاتي جي سيڪريٽري ان کي باء پاس ڪري پيو جنهن جي خلاف هن خط به لکيو آهي ۽ ان کي اميد آهي ته ڪارروائي به ٿيندي گڏوگڏ هن هڪ بهترين خبر به ڏني آهي ته سنڌ ۾ ويل وومين جيڪا ڪلينڪس آهن اها پراجيڪٽ جيڪو آهي اهو سڄو شروع ڪيو پيو وڃي پوري صوبي ۾ 150 جي لڳ ڀڳ اهي جيڪي ڪلينڪس آهن اهي کوليون وينديون ڪئميرا مين شهزاد سان گڏ Shabbir Lashari Dharti T V news Karachi.